السلام عليكم ورحمة الله. ألوغ بالنسبة للتمارين ديال الإتنسل ديال باردون الماكسي الماكسيمات ديال بخمي عصي، يعني السنة الأولى من التعليم الثانوي الإعدادي، الصفحة رقم 14. أنا خدمت التمرين إكزرسيس 1 2 3 et 4. يعني اكزرسيس 5 لا ميم شوز، كالكولي زيكسبرسيون سويفونت اون ديتايون لي كالكول، يعني كان ديتايو غير لي كالكول كيما درت في لي زيكزامبل 1 2 3 اي 4، يعني تا 5 اي 6. سي اوسي افيكتوي دي كالكول سويفونت، يعني سو سون غير دي كالكول. غادي نحاول ما امكن انني ندير نكومبليتي لي زيغاليتي، ندير 7 7 اكزرسيس Exercice 7. Alors, bismillah. Alors, toujours la page 14. Alors, pour exercice 7, exercice 7. Alors, complétez les égalités suivantes. Quand on a un accom, on a un chichouia. On dirait la lumière un petit peu. Alors, complétez les égalités suivantes. Alors, pour A, petit A, est égal à 13 plus, ou bien A, yani, la médiale A, 13 plus un nombre moins 4 est égal à 10. Yani, je vais compléter l'adad, 13 moins 4, c'est 9. Alors, شنو هو العدد اللي كنزيدو على 9 وكيعطيونا 10؟ alors c'est 1. alors 13 plus 1 moins 4 c'est 10. هادي هي A. alors غادي نمشيو ل B. petit B. B alors c'est 14 divisé par un nombre fois 2 égale à 14. في نظركم اشنا هو العدد اللي غادي نقسمو عليه 14 وغيعطينا فوا 2 تيكالا 14؟ الوغ 2. 14 قسمة 2 7، سبعة فوا 2 سي 14. الوغ سي 5 فوا ان نومبر موان 4 تيكالا 25. Alors, achna huwa l'adad li kanḍarbu f 5 w kiʿṭīna 25. Alors, c'est 5. Donc 5 5 c'est 25. Alors, achna huwa l'adad li kanqṣu minnu 4 w kiʿṭīna 5. Alors, c'est 9. 9. Dayman riyadiyat anana nkhaddmu ghi chi chwiya ديال l'aql. Alors, d wahed l'adad kan multiplié b 3 plus un autre fois 4 est égal à 28. Chna huwa l'adad li kanḍarbu f 3 yak zaid wahed l'adad kanḍarbu f 4 kiʿṭīna 28. Chna hiya 28 بالنسبة للعددين؟ عندنا هنا عدد بلوس عدد، واحد كنضربوه في 3 و لوطخ كنضربوه في 4. الوغ حاجه بسيطه، شنو هي 28؟ غادي نحاولوا اننا نقسموها. 28 هي مثلا 14 زائد 14، او لا 12 زائد 16. بالنسبه ل 12 زائد 16 غتجينا ساهله، حيت 14 زائد 14 ما كاينش هنا شي حاجه في 7. الوغ 12 زائد 16 دونك 4 فوا 3 سي 12 اي 4 فوا 4 سي 16 سي 28. يعني ساهله. غادي ندوزو لاكزرسيس 8. اكزرسيس 8 ميم شوز، غنديرو منو تقريبا 2. عاد نكالكولي بدو فاسون ديفيرون، نديرو الاخرى ديال كالكولي دو دو فاسون. الوغ كومبليتي لي زيغاليتي سويفونت. 8 عندنا ا سي كوا، نحاول ما امكن انني نجيب فوالا سي 8. فوالا غادي نحاول ما امكن، انا عندي السبورة. فوالا ا تيكالا
Ah, il y a 14. 14 plus. Le nom. Plus 3 moins 19 est égal à 10. Moins 19 est égal à 10. Je n'en rends pas. 14 plus 3, c'est combien? C'est 17. 17 moins 19, c'est moins 2. Alors, moins 2, Brina a 10, donc c'est 12. C'est simple. Alors, B, c'est B, on a 13 moins le nombre. Fois 7 est égal à 28. شنو هو العدد اللي كنضربوه في 7 وكيعطينا 28 في نظركم؟ 4 في 7 هي 28 يعني 4. الوغ شنو هو العدد اللي عندي 13 موان واحد العدد وكيعطينا 4؟ الوغ موان 9 13 ناقص 9 هي 4. 4 في 7 هي 28. الوغ سي بالنسبة ل 8 سي الوغ عندنا عدد تنقصو منو 3 تنقسمو على 5 ينودون 4. شنو هو العدد اللي هو في لي ملتيبل ديال 5 اي 4 ملي تنقسمو على 5 تعطينا 4 هي 20. يعني هذا العدد هذا ناقص 3 خصو يعطينا 20 دونك سي 23. 23 ناقص 23 قسمة 5 كتساوي 4. كنظن ان الاجوبة واضحة وسهلة جدا. دي بالنسبة لدي الوغ بوغ دي نانا 40. راه جيكسبليك او ميم طون عرب فرونسي باسكو كاينين شي امهات واباء تواصلوا معايا في الواتساب وطلبوا مني انني الشرح يكون نص يكون شي شويه العربيه وشويه الفرنسيه لان الاغلبيه ديال التلاميذ كما عارفين انهم طالعين من السادس عندهم مشكل ديال الرياضيات بالفرنسيه حيت هما ديجا قراوه بهذا بالعربيه. الوغ هذا هو يعني الرجاء ديالهم انني نحاول ما امكن انني ندير نخلط باش يفهموا مزيان. الوغ 40 موان 35 بلس ان نومبر سور 3 تيغال 4. في نظركم اشنا هو العدد اللي هو كنقصوه من 40 وكيعطينا 4؟ اولا العدد اللي كنقصو منه كنقلبوا على هذا كيعطينا 4. شنو هو العدد اللي تنقصوا من 40 وتعطينا 4؟ الوغ سي 36. هنا راه 36. شنو هي 36؟ هي 35 بلس واحد العدد قسمة 3. 3 قسمة 3 هي 1. 1 زائد 35 هي 36 ناقصنا من 40 كتعطينا 4. الوغ فوالا سي سامبل. يعني هادو هما 8 7 و 8. الوغ غادي نضيف اكزرسيس 2 9 باردون اكزرسيس 9. واخا ما كنبقاش نطول في لي فيديو كنحاول ما امكن انني ندير دوز اكزرسيس باش يكونوا في المتناول ديال التلاميذ. اكزرسيس 9 الوغ اش قال لنا ليكزرسيس؟ كالكولي هادشي بالنسبه للماكسيمات. كالكولي دو دو فاسون ديفيرونت. شنو هما الطريقتين باش كنكالكوليو في الرياضيات؟ الوغ بالنسبه لأ انا غنحط لكم او ميم طون نشرح بها الدرس. الوغ 35 fois 19 plus 81. Alors la première méthode, première méthode, il y a 35 fois 19 plus 80. Alors c'est 35 fois 19. 19 plus 81, c'est 100. Alors, il y a 100. في 100 سهلة جدا هي 35 وكنزيدوها جوج الأصفار ديال 100 باينة عدد مضروب في 100 كنزيدوها جوج الأصفار. ألوغ هادي لا بخوميييغ ميثود. لا دوزيام ميثود. دوزيام ميثود هي اش؟ ألوغ 35 فوا 19 بلس 81 هادي هي اللي تنقولو لا ميثود اللي هي شوية طويلة إتيكالا غنديرو 35 فوا 19 توزيعية بلس 35 فوا 81. شتو كي جات؟ ألوغ غادي ندير هنا هاد الإتيكال هنا إتيكالا 35 فوا 19 غادي نحسبوها غادي باردون نحسبوها
إذن لقيت الجواب هذه هي 565 plus 2835 alors est égal à 3500 يعني نفس العدد. هذه هي الطريقة ديال 35 فوا 19 plus 81. alors غادي ندير الثانية alors B 11 fois 5 plus 19 fois 5. لاحظوا أن 5 دائما معهم. غادي نديرو بطريقتين مختلفتين. Alors 11 fois 5 c'est égal à, غندير هذه في هذه 55 plus 19 fois 5 c'est 5 fois 9 c'est 45. Alors c'est 95 est égal à donc 150. Sans ça, 50. Alors, c'est 150. Alors, la deuxième méthode, plus 19 fois 5 est égal à... La deuxième méthode, il y a 5 fois 11 plus 19 égal à 5 fois, pardon, cette fois, 11 plus 19, 11 plus 19, c'est 30. Alors, est égal à 0, 5 fois 3, c'est 15. Alors, c'est 150. Alors, il donne 9 le jawab. Alors, il y a C'est 23 fois 4 moins 19 fois 4. Égal à 23 fois 4, on va dire les calculs. 23 fois 4, c'est 92. Moins 19 fois 4, 19 fois 4, égale à 76, est égal 8, 12 moins 6, c'est 6, 12 moins 8, c'est 16. Yani, hadera ta'tayna 16. Alors, la deuxième méthode, il y a 23 fois 4 moins 19 fois 4, est égal à 23 moins 19 fois 4. Alors, 23 moins 19, c'est combien? C'est 4. 4 fois 4. Yani, 4 x 6, 16. Yani, هذه هي النتيجة. Yani, هذه النتائج كلها متقيسة. بحال هذه. C. تا هي نفس الشيء. وبحالها في. في A. A, B et C. Alors, attends, on a tenu calculer de deux façons 10. 10, exercice 10, toujours la page 14. Donc 11, A, 11 fois 12 est égal à 1, 2, c'est 123. Il a pris 11 fois adat, quand il dit 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, 2, 1, alors 11 fois, par exemple, 4 plus 8 est égal à 11 fois 4 plus 11 fois 8 est égal à 44 plus 88 est égal à 12, 13. Alors, même chose. Exercice 10, c'est un exercice 10. 11, غادي ندير 11 هنا. قال لينا ميتر لي بارونتيز انصيبو في الكتاب في المقرر. الوغ 11 اكزرسيس 11 ميتر لي بارونتيز ا لور بلاس بور كو لو كالكول سوا جوست. عندنا 35 موان 5 موان 13 فوا 2 سور 4. الوغ 35 موان 5 سي 30. 30 موان 13 fois 2 sur 4. C'est égal à 1. Donc 30 moins 13 fois 2. 30 moins 13 fois 2, c'est moins 26. C'est égal à 4. 4 sur 4 est égal à 1. Alors la deuxième, c'est B. 144 plus 12 sur 6 moins 6. Alors, pour B, 144 plus 12 sur 6, moins 6, c'est égal à... Alors, moins... 144 plus 12 sur 6, moins 6, est égal à 20. Là, on a dit, on a 26, moins 6, c'est 20. Alors, pour C,
Alors, pour C, 21 sur 3 fois fois, alors sur Lola, 7. 7 fois 4, donc il dit fois 3 moins 44, c'est 40. Alors, exercice l'exercice 11 quand on a les exercices de la page 14 quand on a un coup de cloche allez abonnez like pour le partage de la chaîne مع الاصدقاء ديالكم. اذا ما تخلوش عليا كما قلت لكم بلي لايك وبالبارطاج ديال القناه مع الاصدقاء ديالكم وشكرا لكم في درس مقبل ان شاء الله.